بسم الله الرحمن الرحيم. الحمد لله الملك القدوس السلام الذي أكرمنا وأعزنا بالإيمان والإسلام، والصلاة والسلام على نبينا سيد الأنام محمد حبيبه الهمام وعلى آله وأصحابه الكرام في الليالي والأيام إلى يوم البعث والقيام. أما بعد، قال لي مسلمانا ده حقي عقيدة ده إن شاء الله پشتی الميجاس به وصحبته ما دوام بكن حتى أم كتابة أخوا خلاص بكن. دجيه قو مابون دبيجي وإن قيل من مذهب من أنت، اگر جتا بي سؤال كرن مذهب تا چیه؟ مذهب معناه قو مرو ديني خوا فرا مرو ديني خوا بمذهب ناس دكي، چونكو مذهب ندينه لبلي يعني مذهب دين جمرورة فراه دكي سهل دكي. من مذهب من أنت؟ مزكيجة المذهبية في الاعتقاد، الاعتقاد ده، فقل من مذهب أهل السنة والجماعة. باعتقاد ده مذهب ما أهل السنة جماعته، أعني الأصحاب والتابعين أو رياق أصحاب التابعين عليه الرضوان، رضوان الله تعالى عليهم أجمعين. يعني الحمد لله فضل خديرة وشكرما خديرة وخدي تعالى أفضل أفكر من مركر واعتقاد السالمة السالمة لتمام بدعاء أورياء أصحابية وتابعين راجبون خدي تعالى للسروان به. وإن قيل من مذهب من أنت في العمل، أجر بيت السؤال كرن جوان ده عمل ده مذهبا مذهبي وكيا، فقل من مذهب الإمام محمد الشافعي. ده عمل ده مذهب ما الشافعية محمد الشافعي رحمة الله تعالى عليه، رحمة خدي تعالى لسرب محمد كري إدريس رضي الله تعالى عنه. وإن قيل أجر بسؤال كرن المذاهب كم؟ كان مذهب هنا؟ فقل أربعة، شار مذهب هنا. الأول مذهب بيشي، مذهب الإمام الأعظم، مذهب إمام أعظم رضي الله تعالى عنه، أبو إمام حنفي نعمان ابن ثابت الحنفي. بيشي مذهب ايجو مذهب تشيكرية اجتهاد كرية نعمان بن ثابت الحنفي رضي الله تعالى عنه. والثاني بشت إمام أعظم مذهب حنفي مذهبنا التقي النقي الشافعي. مذهب ما ايد الدواء تقية سوفت يا إمام الشافعي وتقواوي واجتهاداوي وإيسيا. والثالث مذهب الإمام الظفري المالكي، مذهب مالكي رضي الله تعالى عنه. والرابع المذهب الإمام الأحمد الحنبلي رحمة الله تعالى عليهم أجمعين. أبهر شار مذهب حقا لقول أهل سنة جماعتنا الريا بيخمبر عليه السلام مشيانا اجتهادا وانا القرى قرآن وسنتية. أبهر شار مذهب ما بوهاتنا تدوين كرن قرق مرو الناس بكي. وهذه المذاهب ev her çar mezheb الأربعة حق ev her çar mezheb heq ومستقيمة مستقيم rast in. Îçtîhada wan weke ku me got li gora Quran û Sunnetê ye. وإن قيل الإمام الشافعي eger bê sualkirin ji we gerek mirov mezhebê xwe nas bike. Di mezheba teassub tune bes mirov mezhebê xwe nas bike, îmamê mezhebê xwe nas bike, îçtîhada wî nas bike, exlaqê wî nas bike. Eger ji we hate sualkirin got رضي الله عنه وإن قيل الإمام الشافعي رضي الله عنه ممن أخذ العلم گو بێ ئیمامێ شافعی ji kê elm standiye؟ Wenê bêjin فقل من كتاب نعمان الحنفي پێشی کتابێ ئیمام ئەعظەم خوەندیە ئیمام شافعی وهو من حماد وهو من علقمة ج حماد دوراج علقمة وهو من إبراهيم النخعي إبراهيم النخعي وهو من عبد الله بن مسعود رضي الله تعالى عنه عنهم وهو من النبي ئیمام شافعی کتێبی ئیمام ئەعظەم خوەندنە ئیمام ئەعظەم ئیمام ئەعظەم ئەبو حەنیفە رضی الله تعالی عن ji ئیمام حەماد دەرستەندیە وی ji عەلقەمە ستەندیە عەلقەمە ji ئیبراهیم النەخەعی ئیبراهیم النەخەعی ji عەبدوڵڵاه بن مەسعود سەحابیە کیرام عەلەیه الردوان ستەندیە. و عبداللە کورێ مەسعود جی دیرەک علمێ خوا ji پێخەمبەر عەلەیه السلام ستەندیە لبارێ تەعلیم دیتیە و پێخەمبەر عەلەیه السلام هو من جبريل عليه السلام رسول أكرم عليه الصلاة والسلام أو جبرائيل علم ستندية با جبرائيل تعليم ديتية وحكيك جبرائيل هو من الله عز وجل جبرائیل ji Xwedê Teala ilm ji ba Xwedê Teala ilm aniye ba pêxember û pêxember selam hatiye hatiye ji bo wilo em dibêjin her çar mezheb heq in menba Rabbil Alemîn e menba Cibraîlê Emîn e menba Hezretî Muhammed selam sehabiyê kîram aleyh ridwan in. وإن قيل ما الإسلام ئەگەر جوە بێ سوال کرن فقل وهو فعل المامورات ئەو تشتێ گو خودێ تعالی ئەمرێ مە کریە م بجێ بێنن وترک المنهیات و تشتێ گو رب العالمین عز وجل مەنعا مە جێ کر گەرەک ئەم مەنعا خو بکن ج مەنهیاتە ج تشتێ گو رب العالمین گۆتی مەکن. وەختێ بێ سوال کردن ئیسلام چییە؟ فقول هو فعل المامورات تشتێ گو رب العالمین ئەمرێ مە کرد کەلیمە شەهادەتێ و نمێژ و ڕۆژی و حاج و زەکات شەرت ئیسلامێ گو مەرۆ بینێ و تەرک المنهیات مەرۆ تەرکا تشتێ گو رب العالمین عز وجل منع مەجێ کرد مەرۆ خۆجێ دوور بکێ. وان قیل ما الایمان ئەگەر جوە هاتە سوال کرن ئیمان چیە؟ فقول بێژن هو الاقرار باللسان گۆتنا بزمان ئیمان و مرۆ بزمانی خۆ ئیقرار بکێ بێژێ وتصدیق بالجنان ئەیە بالقلب و مرۆ بقلبێ خۆ تصدیق بکێ. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون پێخەمبەر ئیمان ئانیە بوی تشتێک و نازلی سەر بوویە رسول ئەکرەم جی ئیمان ئانیە بە قورئانێ و بریسالەت ئاخوا گۆتیە مرۆ بقەلبێ خۆ تەسدیق بکەی بجەمیع بوان تشتێک و ما ئەخبەرە گۆژمەرە گۆتیە کێ رسول اللە صلی اللە تعالی علیه وسلم حضرەتی محمد علیه السلام ئەو تشتێ گوژمەرە گۆت ئیخبارا گۆ مەجێ. Xeber ji ber anî ku Cibraîl ji ba Xwedê Teala anî ji Resûlê Ekrem re û Resûlê Ekrem ji eshabîya û tabiîn û tabi'it tabiîn heta gihayî gerek mero îmanê bi wan tişta bînî. Min el aqaîdî wel a'mal hem di eqîdê de û hem di emel de me'an we în qîle Eger ku hate sualkirin, Med dînu wel mîlletu? Dînê te û milletê te. Fequl ma'nahuma wahidun. Di ma'nê de dîn û millet yek e. Wehuma ismanî ema di navê wan heye. Yanî dîn dibêje we în qîle med dînu dîn çi ye? Wel mîlletu dîn û millet yek in. Fequl ma'nahuma wahidun ma'na dîn û millet yek e we huma ismanî ema di navê wan heye. Li eqaîdî ehlî sunnetî wel cema'a î'tîqada ehlî sunnet û cemaatê de. Ve în qîle mel ummetu pekî ummet çi ye? Fequl cemaatu tabiatu lil enbiye ummet ew ê ku bûne tabi'ê enbiyeyê Xwedê Teala ji wan re dibêjin ummet aleyhi selam. Ve în qîle mel mezhebu fequl eger hate sualkirin mezheb çi ye? Fequl huvel îctihadul mutabiqu lil kitab. Mezheb, îctihada gor gora Quranê bê. Îro em ê dersa xwe întihayê bidinê. Înşallahu Teala piştî nimêja sibê ku Xwedê Teala sihet û afiyetê bidê em ê dewam bikin. Xwedê Teala Ezze we Cel bigerine ji bo zat û ezemeta xwe. Ve axiru da'wana enil hamdulillah rabbil alemin. Lillah el Fatiha. Bismillah.